ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى تور تېلېۋىزىيەسىنىڭ ئۇيغۇر ئاۋازى سۆھبەت پروگراممىسىغا ھەممىڭلار خۇش كەپسىلەر. مەن رىياسەتچى ئىپتىخار ئابدۇرېشىت. ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر، بۈگۈنكى سۆھبەت پروگراممىمىزنىڭ ئەزىز مېھمانلىرى بولسا، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ سابىق رەئىسى ۋە ئۇيغۇر دېموكراتىيە كىشىلىك ھوقۇق مەركىزىنىڭ رەئىسى دولقۇن ئەيسا ئەپەندىم ۋە نورۋېگىيە ئۇيغۇر يار فوندىنىڭكى رەئىسى، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ۋەكىلى ئابدۇۋەلى ئايۇپ ئەپەندىم. پروگراممىمىزغا خوش كەپسىلەر. خوش بولدۇق، رەھمەت. ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر، ھەممىمىزنىڭ خەۋىرى بولغىنىدەك، 1-ئىيۇلدىن ئېتىبارەن خىتاينىڭ ئاتالمىش مىللەتلەر ئىتتىپاقلىقىنى گۈللەندۈرۈش قانۇنى رەسمىي شەكىلدە يولغا قويۇلۇشقا باشلىدى. ۋە 5-ئىيۇل ئوخشاش ۋاقىتتا 5-ئىيۇل ئۈرۈمچى ۋەقەسىنىڭ 17 يىللىق مۇناسىۋىتى بىلەن مۇھاجىرەتنىڭ ئوخشىمىغان دۆلەتلىرىدە شۇ يەردىكى تۇرۇشلۇق ئۇيغۇرلار نارازىلىق نامايىشلىرى ۋە پائالىيەتلىرى ئۆتكۈزگەن بولدى. ۋە ئوخشاش ۋاقىتتا بىر تىبەتلىكنىڭكى بۇ ئاتالمىش مىللەتلەر ئىتتىپاقلىق قانۇنىغا قارشى ئۆزىنىڭكى نارازىلىقىنى ئىپادىلەپ، نيۇ يوركتىكى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ باش شتابىدا ئۆزىنى كۆيدۈرۈۋېلىش ۋەقەلىرىمۇ يۈز بېرىپ ئۆتتى. خوش، ھۆرمەتلىك دولقۇن ئەيسا ئەپەندىم، ئۇيغۇر دەۋاسى مۇشۇ ۋەقەلىكلەر بولاۋاتقان ۋاقىتتا قەيەرگە قاراپ كېتىپ بېرىۋاتىدۇ؟ ئاۋۋال رەھمەت بۇنداق بىر پروگراممىغا ئابدۇۋەلى بىلەن ئىككىمىزنى تەكلىپ قىلغانلىقىڭىز ئۈچۈن. ئەمدى سىزنىڭ سوئالىڭىزغا كەلسەك، ئۇيغۇر داۋاسى ھېچ يەرگە قاراپ كېتىپ بارمايۋاتىدۇ، بۇرۇنقى يۆنىلىش بويىچە داۋام قىلىۋاتىدۇ. بۇ يەردە ئۇيغۇر داۋاسىدىكىغا قاتناشقۇچىلار ياكى ئۇيغۇر داۋاسىنى ئېلىپ بېرىۋاتقان تەشكىلاتلار ۋە ئومۇمىي ئۇيغۇر دىياسپوراسى دەيلى، ئۇيغۇر داۋاسى دېگەن ۋاقىتتا ۋەتەن سىرتىدىكى ئۇيغۇر داۋاسىنى كۆزدە تۇتۇۋاتىمىز ھەرقاچان. مۇشۇلار ھەققىدە پىكىر يۈرگۈزۈش تېخىمۇ ئۇيغۇن دەپ ئويلايمەن، مېنىڭ شەخسىي كۆز قارىشىم. چۈنكى ئۇيغۇر داۋاسىنىڭ تەرەققىياتى، يۆنىلىشى مەيلى دۇنيا قۇرۇلتىيى باشچىلىقىدىكى ئۇيغۇر تەشكىلاتلىرىنىڭ بولسۇن، باشقا تەشكىلاتلار بولسۇن، بۇ يەردىكى دۇنيا قۇرۇلتىيىنىڭ، ئۇيغۇر مىللىي داۋاسىنىڭ مەقسىتىدە بىر ئۆزگىرىشنىڭ بولغىنى يوق. يەنى ئەڭ ئاخىرقى نىشانىمىز ئۆزىمىزگە ئۆزىمىز خوجا بولغان، مۇستەقىل، ھۆر ياشايدىغان بىر دۆلەت قۇرۇش. ئومۇمىمىز شۇ. تەرەققىيات مۇشۇ بويىچە ماڭىدۇ. ئەلۋەتتە، قالغان ئېلىپ بارىۋاتقان پائالىيەتلەر مۇشۇنىڭ ئۈچۈن خىزمەت قىلىدىغان، بۈگۈن خەلقىمىز تارتىۋاتقان ئازابلارنى، بۈگۈن خەلقىمىز چېكىۋاتقان بۇ زۇلۇملارنى، بۈگۈن مىليونلىغان ئىنسانلىرىمىز يېتىۋاتقان بۇ جازا لاگېرلىرىدىن ئازاد قىلىنىشى، مەجبۇرىي ئەمگەكنىڭ تۈگىتىلىشى، يوقاپ كېتىلگەن مىليونلىغان ئىنسانلىرىمىزنىڭ ئىز-دېرىكىنى قىلىشقا ئوخشايدىغان ھاياتىي مەسىلىلەر بۈگۈنكى داۋايىمىزنىڭ ھەرىكەت، پائالىيەت جەريانلىرىمىزدا ئېلىپ بېرىۋاتقان نۇقتىلار. ئەمدى مۇشۇ نۇقتىلارغا كەلگەن ۋاقتىمىزدا تەشكىلاتلىرىمىزنىڭ بولسۇن، بىزنىڭ مۇھاجىرەتتىكى پائالىيەتچىلىرىمىزنىڭ بولسۇن ۋە ئاۋام خەلقىمىزنىڭ بولسۇن، بۇ داۋاغا تۇتقان پوزىتسىيەسىدىكى ئۆزگىرىش دەپ ئويلايمەن. بۇرۇنقىغا ئوخشىمايۋاتىدۇ. بۇ كامپا باشلانغىلى 10 يىل بولدى. ئەڭ ئاز بولغاندا 10 يىل بولدى دەپ ئويلايمىز. 2016دىن باشلىساق، 10 يىل جەرياندا دۇنيا قۇرۇلتىيى بولسۇن، باشلىق پۈتۈن تەشكىلاتلار دۇنيادا ئىمكانىيەتلىرى دائىرىدە ئۇيغۇر پائالىيەتچىلىرى ئوخشاش بولمىغان شەكىللەر بىلەن بۇنى دۇنياغا ئاڭلىتىشقا، دۇنيانى ھەرىكەتكە ئۆتكۈزۈشكە، قانۇنلار چىقىرىشقا، خىتايغا قارشى بىرلەشكەن دۆلەت تەشكىلاتىدىن ھۆكۈمەتلەرگىچە، پارلامېنتلارغا، خەلقئارا تەشكىلاتلارغىچە ھەرىكەت كەلتۈرۈپ، بۇنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن بىر قاتار جىددىي ھەرىكەتلەرنى ئېلىپ بېرىلدى. بۇنىڭ ئۈچۈن پۈتۈن خەلق سەپەرۋەر بولدى. نۇرغۇنلىغان پائالىيەتچىلەر ئوتتۇرىغا چىقىپ، ئۆزىنىڭ شەخسىي ئاتا-ئانىلىرىنىڭ مەسىلىسى بولسۇن، دوستلىرىنىڭ بولسا بولسۇن ياكى قىلىپ گۇۋاھلىقلارنى بەردى، كامپ شاھىتلىرى گۇۋاھلىقلارنى بەردى ۋە تەشكىلاتلارمۇ ناھايىتى ئاكتىپلىق بىلەن خىزمەت قىلدى. شۇنىڭ بىلەن نۇرغۇن ئاۋازلار چىقىشقا توغرا كەلدى ۋە خىتاي ھۆكۈمىتىمۇ دەسلەپتە بۇنى جىددىيگە ئالمىغاندەك قىلغان بىلەن، ئەڭ ئاخىرىدا دۇنيانىڭ بېسىمى ئاستىدا ئۆزىنىڭ مەقسەتلىرىنى ئۆزگەرتمىگەن ئاساستا، ئۆزىنىڭ نېمىسىدىن ۋاز كەچمىگەن ئاساستا ئىستراتېگىيىسىنى، تاكتىكىسىنى، ئالدامچىلىق سۇيىقەستلىرىنىڭ رەڭگىنى ئۆزگەرتىشكە تىرىشتى. شۇنىڭ بىلەن ئۆتكەن يىلدىن باشلاپ خۇددى چېگرىنى ئېچىۋەتكەندىكىدەك بىر قىسىم ئىنسانلارنىڭ، پائالىيەتچىلەرنىڭ ئاتا-ئانىلىرىنى قويۇپ بەرگەن، بۇ ئارقىلىق ئاتا-ئانىلىرىنى نېمىگە ئېلىش ئارقىلىق، گۆرۈگە ئېلىش ئارقىلىق ئۇلارنىڭ بېسىملىرى بىلەن پائالىيەتتىن سۇسلىشىش ياكى پائالىيەتتىن چېكىنىش، بىر قىسىملارنى ھەتتا كەلسەڭ بولىدۇ مانا دەپ ئاتا-ئانىلىرىنىڭ دەۋەتلىرى بىلەن 8-10 يىل ئاتا-ئانىلىرى بىلەن، ئۇرۇق-تۇغقانلىرى بىلەن ئالاقە قىلمىغان ئىنسانلاردا تۇيۇقسىز ئۇلاردىن بىر مەسەج كەلگەندىن كېيىن، پۈتۈن ھەممە نەرسىدىن ۋاز كېچىپ، بىر قېتىم بولسىمۇ ئاتا-ئانامنى كۆرۈۋالاي، بىر قېتىم بولسىمۇ ئۇرۇق-تۇغقانلىرىمنى كۆرۈۋالاي دەيدىغان. چۈنكى ئىنساندا بولىدىغان نورمال بىر نېمە بۇنى؟ بۇنى بەك تەنقىدلەپ كېتىدىغان، خائىن مۇناپىق بىلەن ئەيىبلەپ كېتىدىغان بىر مەسىلىمۇ ئەمەس. ئەمما ھەممە ئىنساننىڭ بۇ مەسىلىگە ئۆزى ۋىجدانىي جاۋاب بېرىدىغان بىر مەسىلە. مۇشۇنداق سۇيىقەستلەر بىلەن ئەڭ ئاخىرىدا بۈگۈن ئۇيغۇر داۋاسىغا قاتنىشىۋاتقان پائالىيەتچىلەرنىڭ ۋە ياكى خەلقنىڭكى بۇ داۋاغا تۇتقان پوزىتسىيىسىدىن غايەت زور دەرىجىدە بىر چېكىنىش ۋە ياكى پاسسىپلىقنى كۆرۈۋاتىمىز. ئۇنىڭ ئۈچۈن 7-ئاينىڭ 5-كۈنىسى مانا نامايىشلار بولدى. بۇرۇن يۈزلەرچە چىقىدىغان نامايىشلارغا بۈگۈن ئۇ ساننىڭ ئۈچتىن بىرى، ھەتتا ئۇنىڭدىنمۇ ئازلاپ كەتكەن، يېرىمدەك ئازلاپ كەتكەن بىر ئاچچىق نېمە بىلەن شاھىت بولاۋاتىمىز. نۇرغۇنلىغان 2020-يىلى، 19-يىللىرى، ھەتتا 21-يىللىرى يۈزلەرچە ئاكتىۋىست، ئۆزەمنىڭ ئانىسى بولسۇن، بالىسى بولسۇن ۋە ياكى تۇغقانلىرى بولسۇن، قويۇپ بەرسۇن دەپ ئوتتۇرىغا شاھىت بولغان نۇرغۇنلىغان ئاكتىپ نامايىشلارنى قىلغان ۋە ياكى سوتسىيال مېدىيادا ئاكتىپ بولغان پائالىيەتچىلەرنىڭ خېلى بىر قىسمى ھازىر جىمىپ كەتتى. يوق ئوتتۇرىلىقتا. يوق ئوتتۇرىلىقتا. بۇ ئەمدى بىزنىڭ جىددىي ئويلىشىدىغان بىر مەسىلە. ئۇنىڭدىن باشقا بۇ يەردە شۇنىمۇ ئەسكەرتىپ ئۆتۈش كېرەككى، تەشكىلاتلىرىمىزدىمۇ ناھايىتى پاسسىپلىق مەۋجۇت. بىر قىسىم تەشكىلاتلىرىمىزدا. بۇ 2019، 2020-يىللىرى تەشكىلاتلاردا مەن شۇنداق بىر نېمىنى ئىشلەتكەنتىم، بىر قېتىملىق نېمەمدە، تەشكىلاتتا موللىسى ئالغان يىل بولدى دەپچۇ. شۇ. ئاجايىپ تەشكىلاتلار قۇرۇلۇپ كەتتى. تۈركىيەلەردە بولسۇن، دۇنيانىڭ ھەممە يېرىدە. تامام، تەشكىلاتلارنىڭ جىق قۇرۇلۇشى ياخشى ئەھۋالتى. ئەمما ئوخشاش ئىشنى قىلىدىغان تەشكىلاتلار ئەمەس، بىر-بىرىنىڭ قىلالمىغان ئىشىنى تولۇقلايدىغان، يېتىشەلمىگەن يەرلىرىنى يامايدىغان، ماۋۇ شەكىلدە خىزمەت قىلىدىغان تەشكىلاتلار بولسا ياخشى، ئەمما بىرسى قىلىۋاتقان ئىشنىڭ ئوخشاش ئىشنى ئۇ ياخشى قىلالمىدى دەپ، ئۇنىڭ چېكىمۇ قىلالماي، ئېغىز بۇرنىغا پۇلاپ قىلىدىغان ئىشلارمۇ جىقىيىپ كەتتى. شۇنىڭ بىلەن ھازىر بۇ تەشكىلاتلارنىڭ بەلكىم بىلمەيمەن، بىرەر 200 تەشكىلات بولۇشى مۇمكىن چەت ئەلدە. ئەمما بىر ساناپ تۇرۇپ، ما تەشكىلات نېمە ئىش قىلدى دېسە، نۇرغۇن ئىنسانلار ئۇنىڭ ئىسمى، ھەتتا ئۇ ئىسمىنىڭ، ئۇ تەشكىلاتنى قۇرغان ئادەملەر ئۆزىنىڭ تەشكىلاتنىڭ بارلىقىنىمۇ بىلمەيدىغان ئەھۋاللار بار ھازىر. بەلكى باشقا تەشكىلاتلىرىمىز بار. بۇ ئەمدى ئۇيغۇر داۋاسىدىكى ھەقىقەتەن ئىنساننى ئازابلايدىغان ۋە ئىنساننى ھەقىقەتەن، نېمە دەيمىز، ئەمدى ئېچىنىدىغان بىر ھالەت دەپ ئويلايمەن. شۇنىڭغا بۇ ئەمدى بۈگۈنكى ئۇيغۇر داۋاسىدا قايسى تەرەپكە كېتىپ بارىدۇ دېگەن سوئالىڭىزغا مەنچە مۇشۇ جەھەتلەردە ئويلىنىشىمىز كېرەككەن دەپ ئويلايمەن. بەلكىم ئابدۇۋەلىنىڭ باشقا كۆز قارىشى بولۇشى مۇمكىن. سىزگە كۆپتىن كۆپ رەھمەت، ھۆرمەتلىك دولقۇن ئەيسا ئەپەندىم. ھەقىقەتەن ئۇزۇن يىللىق بىر سىياسىي پائالىيەتچى بولۇش سۈپىتىڭىز بىلەن ناھايىتى ئەتراپلىق، ئۆزىڭىزنىڭ تەجرىبىلىرى بىلەن يۇغۇرۇلغان ھالەتتە ناھايىتى ئەتراپلىق چۈشەنچە بەردىڭىز. خوش، ھۆرمەتلىك ئابدۇۋەلى ئايۇپ ئەپەندىم، سىز مۇھاجىرەتتە بولسۇن، ۋەتەندە بولسۇن كۆزگە كۆرۈنگەن ئاتاقلىق بىر ئۇيغۇر زىيالىيسى بولۇش سۈپىتىڭىز بىلەن بۇ مۇھاجىرەتتە بولۇۋاتقان ئومۇميۈزلۈك دەۋاغا بولغان، بېرىلىۋاتقان قۇربانلىقلار ھەققىدە قانداق قارايسىز؟ سىزنىڭچە تىبەتلىكلەر بېرىۋاتقان قۇربانلىقلارنى ئۇيغۇرلار بېرەلەۋاتامدۇ ياكى ئۇنىڭدىنمۇ ياخشى بېرىۋاتامدۇق؟ ھازىر كەلگۈچە مۇشۇ يېقىندا ئۆزىنى كۆيدۈرۈۋالغان تىبەتلىك دوستىمىزنى قوشقان چاغدا 170 نەپەر تىبەتلىك ئۆزىنى كۆيدۈرۈۋېلىش ئارقىلىق نارازىلىقىنى بىلدۈرۈپتۇ خىتاي تاجاۋۇزچىلىرىغا. سىز بۇ ھەقتە قانداق قارايسىز؟ ھازىرقى ئومۇمىي ۋەزىيەت ھەققىدە دولقۇن ئاكام ناھايىتى ياخشى توختىلىپ ئۆتتى، مەن ئۇنى تەكرارلىماي. تىبەت پائالىيەتچىسى لابگا راڭسېن. بۇ راڭسېن دېگەن مۇستەقىللىق ۋە ھۆرلۈك دېگەن گەپكەن تىبەتچىدە. تىبەتچىدە بۇ مۇستەقىللىق بىلەن ھۆرلۈكنىڭ بىر سۆز ئىشلىتىدىكەن بۇلار. بۇ ئىسىمنى، راڭسېن دېگەن ئىسىمنى بۇ قەھرىمان ئۆزى تاللاپتىكەن. نېمىگە كەلگەندىن كېيىن، ئامېرىكىغا كەلگەندىن كېيىن، ئۆزى ئەسلى تىبەتتىن بولۇپ، ئاندىن بۇ نېمىگە، دارامسالاغا قېچىپ بېرىپتۇ. ئۇ يەردە تىبەت بۇددىزمىنى ئوقۇپتۇ. ئوقۇغاندىن كېيىن ئامېرىكىغا كېلىپ، ئامېرىكىدا 20 يىلدىن بېرى پائالىيەت بىلەن شۇغۇللانغان ئىكەن. ئامېرىكا پۇقراسى ئىكەن. يېشى 42 ياش ئىكەندۇق. 84-يىلى تۇغۇلغان ئىكەن. بۇندىن ناھايىتى، بىز ئالدى بىلەن كۆڭلىمىز يېرىم بولدى. چۈنكى بۇ قەھرىماننىڭ ئەمدى ئۇيغۇرچە دېسەك شېھىت بولۇپ كەتكەن دەيتتۇق. بۇ قەھرىماننىڭكى قۇربانلىقى دەل ئۇيغۇرلارنىڭكى نېمىدە قۇربان بولغان ۋاقتىغا توغرا كەلدى، 5-ئىيۇن ئۈرۈمچى قەتلىئامى مەزگىلىدە. ئۇندىن كېيىنكى ھازىرمۇ كۈنلەرمۇ ئۈرۈمچىدە بۇندىن 17 يىل بۇرۇن تېخى قۇربانلىقلار داۋاملىشىۋاتقان كۈنلەر ئىدى. بۈگۈنكى كۈن، مەسىلەن، ئۈرۈمچىدە خىتاي قاراقچىلىرى ئۇيغۇرلارنى قوغلاپ ئۇرۇۋاتقان، ئۇيغۇرلار ئۆيدىن چىقالمايۋاتقان، كوچىلاردا ئۇيغۇرلارنىڭكى نالە-پەريادى ئاڭلىنىۋاتقان بىر دەۋر، بىر ۋاقىت ئىدى ئەمدى. مۇشۇ ۋاقىتتا بىر تىبەت قەھرىمان، راڭسىن ئىسىملىك، ئۆزىنىڭكى ۋەتىنىگە، مىللىتىگە، ھۆرلۈككە بولغان ساداقىتىنى ئىپادىلىدى. ھەم بۇ راڭسىن قۇربان بولغاندىن كېيىن، مەن كۆرۈپ باقتىم. تىبەتلەر قانداق ئىنكاس قايتۇرىدۇ، دۇنيا ئىنكاس قايتۇرىدۇ، دۇنيا قانداق ئىنكاس قايتۇرىدۇ، ئۇيغۇرلار قانداق ئىنكاس قايتۇرىدۇ دەپ. ئۇيغۇرلارنىڭ كۆپىنچىسى بۇنى بىلمىگەندەك قىلىدۇ. بۇ ھەقتە ھېچقانداق بىر ئىپادىمۇ كۆرمىدىم. تىبەتلەرنىڭ ئىنكاسى، بۇ تىبەت قەھرىمان ئۆزىنى كۆيدۈرۈشتىن بۇرۇن تىبەتلەرگە تىبەتچە سۆز قالدۇرۇپتىكەن. ئۇ سۆزىدە تىبەتلەرنىڭ ئىدىيە سەۋەبلىك، دىن سەۋەبلىك ۋە يۇرت سەۋەبلىك، مۇشۇ ئۈچ سەۋەبتىن بۆلۈنۈشىدىن ناھايىتى كۆڭلى يېرىم بولغانلىقىنى دەپتىكەن. ئىدېئولوگىيە دېگەن چاغدا، ئەلۋەتتە، بۇنىڭ تىبەت ياشلار قۇرۇلتىيىغا ئوخشاش قوراللىق مەسىلە ھەل قىلماقچى بولغان تىبەتلەر بار. ئاندىن بۇ تىبەت ھۆكۈمىتىگە ئوخشاش تىنچلىق يولى بىلەن ھەل قىلماقچى بولغانلار بار. ھازىر ئەمدى ھېلىقى دالاي لامانىڭ ئوتتۇرا يول، يەنى ئالىي ئاپتونومىيە دېگەن پىرىنسىپىنىڭ قوللىغۇچىلىرى قانچىلىك بۇنى بىلمەيمەن. لېكىن مۇشۇ ئۈچ يولدىكىلەرنى دېسە كېرەك، ئىدىيە ئوخشىماسلىقى دېگەن چاغدا بۇ كىشى. ئاندىن يۇرت ئوخشىماسلىقى دېسە، بۇلاردا ھەقىقەتەن ئۈچ چوڭ يۇرت بار. بىرسىنى كام دەيدۇ، خىتايچە دېسەك، سىچۈەندىكى تىبەتلەرنى كۆرسىتىدۇ. يەنە بىرسىنى ئامدو دەيدۇ. ئامدو دېگىنى ماۋۇ چىڭخەي بىلەن گەنسۇدىكى تىبەتلەرنى كۆرسىتىدۇ. ئۈچىنچىسى ۋوزاڭ دەيدۇ. ۋوزاڭ دېگىنى نېمىنى كۆرسىتىدۇ؟ لاسا، يەنى شۇ تىبەتلەرنى كۆرسىتىدۇ. مۇشۇ ئۈچ رايون، تۆت خىل دىنىي كۆز قاراش، ئۈچ خىل كۈرەش ئىدېئولوگىيىسى، مۇشۇ تەرەپلەردىكى بۆلۈنۈشلەردىن كۆڭلى يېرىم بوپتىكەن. كۆڭلى يېرىم بوپ، مۇشۇنىڭغا ناھايىتى ئۆزىنىڭ قايغۇرغانلىقىنى، ھەمكارلىق، بىرلىك، ئورتاق كۈرەشنىڭكى ئەھمىيىتىنى جىقراق تەكىتلەپتىكەن. ھەم مۇشۇ نۇقتىدىن چىقساق، بۇ راڭسىننىڭ ئۈمىدسىزلەنگەن، قايغۇرغان تەرىپى بىزدىمۇ مەۋجۇت ھەقىقەتەن. ئەمدى بىزدە ئۇلاردەك تۆت دىنىي ئېقىم يوق، خۇداغا شۈكرى. لېكىن بۇلاردىكى ئوخشىمايدىغان بىر مەسىلە ئەمدى ھېلىقى بىزدە ئۆزىنى دىندار دەپ قارايدىغان بىر كېسىم، يەنى بىر تەبىقە، بىر گۇرۇپپا بىلەن ئاندىن دىندار دەپ قارالمايدىغان، ئۇلار دىندار دەپ قارىمايدىغان بىر تەبىقىنىڭ، بىر بۆلۈك، بىر گۇرۇپپىنىڭ بۇنداق بىر زىددىيىتى بار. ئۇندىن باشقا بۇ تىبەتلەردىكى ئوخشاش بىزدىمۇ بار. ھېلىقى بۇ قوراللىق ھەل قىلىمىز، ئاندىن تىنچلىق يولى بىلەن ھەل قىلىمىز دەيدىغان. لېكىن بىزدە ئۈچىنچى ئوتتۇرا يول دېگەن نەرسە يوق. لېكىن بار دەپ قارايدىغانلار بار، لېكىن ئەمەلىيەتتە ئۇنداق نەرسە يوق. ئەمدى بۇنداق تىبەتلەردىكى تۆت خىل دىنىي ئېقىم، يەنى تۆت خىل دىنىي تايىپە بىزدە يوق، ئەمدى بىزدە ھەممىمىز مۇسۇلمان. بۇنداق بىر نەرسە يوق ئەمدى. شۇڭا بۇ راڭسىننىڭ ئۈمىدسىزلەنگەن، كۆڭلى يېرىم بولغان تەرىپى بىلەن بىزنىڭ ئۈمىدسىزلىنىۋاتقان تەرىپىمىز ئوتتۇرىسىدا بىر ئورتاقلىق بار. يەنى ئورتاق ھەرىكەتنىڭ كەمچىللىكى، ئاندىن ئورتاق ھەمكارلىقنىڭ كەمچىللىكى. ئەمدى بۇ تىبەتلەر ئارىسىدىكى دۈشمەنلىك قانچىلىك بىلمەيمەن ئەمدى. بىزدىكى دۈشمەنلىك خېلى كۆزگە كۆرۈنەرلىك دەرىجىدە مەۋجۇت. ھەم بۇنى ھېلىقى يوشۇرۇپ، گۈل-گۈلىستانلىق دەپ ئولتۇرۇشنىڭ ھاجىتى يوق. بۇنداق دۈشمەنلىك بار ئەمدى بۇنىڭ نېمىسىنى. بۇ جەھەتتىمۇ ئوخشاشلىق ئىكەن ئەمدى. لېكىن بۇ تىبەتلىك قەھرىماننىڭ تاللىغىنى ئەمدى مۇشۇ ئوڭشالماسلىق ياكى مۇشۇ رىقابەت ياكى دېسەك توقۇنۇشنى قويۇپ تۇرۇپ، ئورتاق تىبەت مۇستەقىللىقى، تىبەت ھۆرلۈكى ئۈچۈن كۈرەش قىلىش تەشەببۇسى ھەقىقەتەن قوللاشقا ئەرزىيدىكەن. ئاندىن بۇنىڭ ئەمدى دۇنيادىكى نۇرغۇن قارشىلىقلار ئەمەلىيەتتە مۇشۇنداق بىر رادىكال قارشىلىقلاردىنمۇ ئوت ئالىدۇ ئەمدى. مەسىلەن، ئەرەب باھارى دەيمىز. ئەرەب باھارىمۇ تۇنىستىكى بىر ئادەمنىڭ ئۆزىگە ئوت قويۇشى بىلەن باشلانغان. كېيىن ئاخىرىدا بۇ دۇنيادا چوڭ ئۆزگىرىشلەرنى پەيدا قىلدى. ئۇندىن باشقا، ئەينى ۋاقىتتا خىتاي مۇشۇ نېمىنى قىلغان چاغدىمۇ، جۇمھۇرىيەت تۈزۈمىگە ئۆتكەن چاغدا، شۇ بىر خىتاي ئەسكەرنىڭ مىلتىقىدىن خاتا ئوق چىقىپ قاپتىكەن. شۇنىڭ بىلەن قوزغىلىڭ باشلانغان ئوخشايدۇ دەپ، ئۇرۇش باشلىنىپ كەتكەن. ئاندىن بۇ نېمىدىمۇ شۇنىڭغا ئوخشايدۇ، مۇشۇ ھەتتا سۈرىيە ئۇرۇشىدىمۇ بىر ئۇيغۇر ئەسكەر خاتا ئوق چىقىرىپ قالغان. ئەسلى ئوق چىقىرىش بولغان ۋاقىت ئەمەس. لېكىن بىزنىڭ ئەسكەرلىرىمىز ئۇرۇشنى باشلاپ بولغان ئوخشايدۇ دەپ بىرنى ئاتقان، ئاتقاندىن كېيىن يېرىم سائەت بۇرۇن باشلىنىپ كەتكەن ئۇرۇش. دۇنيادا ئىشلار مۇشۇنداق بولىدۇ. يەنى مەلۇم ئادەمنىڭكى تاسادىپىيلىق بىلەن بىر ھەرىكەتكە ئۆتۈشى ياكى قەھرىمانلىق بىلەن ھەرىكەتكە ئۆتۈشى ياكى ئىستراتېگىيە بىلەن ھەرىكەتكە ئۆتۈشى دېگەندەك مەلۇم ھەرىكەتلەر بىلەن ئىنقىلابلار باشلىنىدۇ، غەلىبە قىلىدۇ ياكى تارىخ قالدۇرىدۇ ئەمدى. شۇنىڭغا ئوخشاش، بەلكىم بۇ تىبەت قەھرىمان ئۆزىنىڭ دېگەن بايانىغا قارىغان چاغدا ئۆزىنىڭ ھەرىكىتىنىڭكى تىبەت ھۆرلۈكى، تىبەت مۇستەقىللىقى ئۈچۈن بىر مۇھىم قەدەم بولۇپ قېلىشى مۇمكىن دەپ قارىغان بولۇشى مۇمكىن. مۇشۇنداق ئويلاشنىڭ ئۆزى بەك ماڭا قىممەتلىك تۇيۇلىدۇ. يەنى مېنىڭ مۇشۇ ھەرىكىتىم ئىنسانلارغا بىر ئۈمىد، بىر باشلىنىش، بىر پىلتە بولۇپ قالسىكىن دەپ ئويلىيالايدىغان كىشىلەرنىڭ بارلىقى ۋە بۇ كىشىلەرنىڭكى ئۆزىنى قۇربان قىلالىشى ماڭا بىر خىل ئۈمىدتەك كۆرۈنىدۇ. چۈنكى بۇ دۇنيانى ھېچقاچان ھەممەيلەن بىر يەرگە كېلىپ قۇتقۇزغان ئەمەس. مەلۇم ئادەم ئۆزىنى قۇربان قىلدى ياكى مەلۇم بىر گۇرۇپپا ئۆزىنى قۇربان قىلدى، ئاندىن قالغانلار بۇنىڭغا ئەگىشىپ ئۇلۇغ ئۆزگىرىشلەرنى بارلىققا كەلتۈرىدۇ. شۇڭا مېنىڭچە بۇنىڭ روھى ھەقىقەتەن تەسىرلىنىشكە، ئۈلگە ئېلىشقا ئەرزىيدۇ. ھەممىمىز ئىنسان بولۇش سۈپىتىمىز بىلەن، مەيلى تىبەتلەر بولسۇن، مەيلى ئۇيغۇرلار بولسۇن، بىز ھەممىمىز ئاخىرەتكە ئىشىنىمىز. ئاخىرەتتىكى گۈزەل، ئۇلارنىڭ جەننىتى بويىچە بولسۇن. لېكىن ئەمدى بۇنىڭ روھى ھەقىقەتەن كىشىلەرنىڭ قەلبىدە ھازىرغىچە تېخى بۇنىڭ ئەكس تەسىرىنى، قوزغاتقۇچ كۈچىنى تېخى پەيدا قىلىۋاتىدۇ تېخى. بۇنىڭ ئاخىرى يەنە قانچىلىك بولىدۇ؟ ھازىر تىبەتلەر ناھايىتى چوڭ مۇراسىملارنى ئۆتكۈزۈپ خاتىرىلەۋاتىدۇ. ئۇنىڭ بىلەن ئورتاق ئۆتكۈزگەن كۈنلىرىنى ماقالە قىلىپ يېزىۋاتىدۇ. ھەم تىبەتلەردە بۇندىن كېيىن قانداق ئۆزگىرىش پەيدا بولدى بىلمەيمىز. لېكىن مۇشۇنداق بىر ئۆزگىرىشكە سەۋەب بولۇش ئۈچۈن ئۆزىنى ئاتىغانلىقى بۇ ھەممەيلەننىڭ ھۆرمىتىگە ئەرزىيدۇ. ئەگەر رۇخسەت بولسا، مۇشۇ يەردە ئابدۇۋەلىنىڭ گېپىگە قوشۇمچە مۇشۇ رامزىڭ توغرۇلۇق بىر ئىلاۋە قىلغۇم كېلىۋاتىدۇ. دېگەندىكىدەك، ئۇنىڭ خەتلىرى ھەققىدە توختالدى تەپسىلىي. بۇ يەردە يەنە قوشۇمچە قىلىپ قويىدىغان ئۇ خەتنىڭ نېمىسىدە، مەن تىبەتتىكى تىبەتلىكلەر ئۈچۈن ئەمەس دەپتۇ. مەن چەت ئەلدىكى، مۇھاجىرەتتىكى تىبەتلىكلەرگە قارىتا يېزىۋاتىمەن دەپتۇ. مېنىڭ بۇ ھەرىكىتىم مۇھاجىرەتتىكى تىبەتلىكلەرنى ئويغىتىش ئۈچۈن دەپتۇ. ئۇلارغا قارىتىلغان. سىلەر ۋەتەندە، تىبەتلىكلەر تىبەتتە قىلىشقا تېگىشلىك مەجبۇرىيەتلىرىنى قىلىۋاتىدۇ. ئۇلار قۇربان بېرىۋاتىدۇ دەيدۇ. ئەمما چەت ئەلدىكى تىبەتلىكلەر راھەت-باراھەتلىك تۇرمۇشىمىزدىن ۋاز كېچەلمەي، بۇ داۋاغا يېتەرلىك تۆھپە قوشالمايۋاتىمىز دەيدۇ. بۇ ئەمدى تامامەن بىزگىمۇ چۈشىدىغان بىر نەرسىچۇ. مەن مۇشۇ نەرسىنى، چۈنكى ئۇنىڭ خېتىدە مۇشۇ نۇقتا بار ئەمدى. دېگەندىكىدەك ئەمدى ئىنسان ئۈچۈن ھەممە نېمىدىن قىممەتلىكى ھايات ئەمدى. ھايات. بىزنىڭ دىنىمىزمۇ شۇغۇ ئەمدى. مېلىڭ بىلەن، نېمە، جېنىڭ بىلەن جىھاد قىلالىساڭ، ئانىڭدىن كېيىن شېھىت بولىسەن دەيدىغان گەپ. ئەمدى بۇ ھەقىقەتەن ئۆزىنىڭ جېنىنى، 42 ياشلىق بىر بالا، بىر ئادەم يېتىشكەن بىر ۋاقتىدا ئەركىنلىكى ئۈچۈن، ئۆزگۈرلۈك ئۈچۈن. كوممۇنىستلارنىڭ شېئىرىمۇ بىلمەيمەن، بەلكى ئابدۇۋەلى ياخشىراق بىلىدۇ. دۇنيادا ھايات، ھەممىدىن ھاياتتۇر قىممەت. ھاياتتىنمۇ قىممەتتۇر مۇھەببەت، ھەر ئىككىسى ئۈچۈن كېچىمەن، ئەركىنلىك، ئۆزگۈرلۈك ئۈچۈنلا پەقەت دەيدىغان بىر شېئىر بار. مەيلى كىم، قايسى ئىدېئولوگىيەنىڭ بولۇشىدىن قەتئىينەزەر، بۇ رانزىڭ شۇنى قىلدى ئەمدى. ئۆزىنىڭ ھاياتىدىن، بەلكىم ئائىلىسى، مۇھەببىتى، دوستى يا ئايالى بولۇشى مۇمكىنتى. ئۇلاردىن ۋاز كېچىپ، ئەركىنلىك، ھۆرلۈك ئۈچۈن قۇربان بەردى. بۇ بىزنى تەسىرلەندۈرىدىغان، ئىنسانلارنى تەسىرلەندۈرىدىغان، بىزگە ئوخشاش ئەركىنلىك، ھۆرلۈك ئۈچۈن كۈرەش قىلىۋاتقان ئىنسانلارغا ئۈلگە بولىدىغان بىر قەھرىمان، مۇنداق ئېيتقان چاغنىڭ ئۆزىدە ئەمدى. ئەمدى بىزدە بولغانمۇ بۇنداق قەھرىمانلار؟ بۇ بىزنىڭ دىنىمىز، تامام. ئابدۇۋەلى دېگەندەك ھەممە ئىنسان بەلكىم ئۇ تىبەتلىكلەرنىڭ دىنىدا ئۆزىنى كۆيدۈرۈۋېلىش بىلەن جەننەتكە بېرىشى مۇمكىن ئۇ. ئەمما بىزنىڭ دىنىمىزدا بۇ چەكلىنىدۇ، ئۆزىنى ئۆلتۈرۈۋېلىش. ئەمما بىزنىڭ دىنىمىزدا ئۆزۈڭنىڭ مىللىتى ئۈچۈن، تۇپرىقى ئۈچۈن، ئىززەت، ھۆرمىتى ئۈچۈن، ۋەتىنى ئۈچۈن جىھادنى پەرز دەيدۇ. پەرز دەيدۇ. بۇ يولدا ئۆلۈپ كەتسە، شېھىت بولىدىغان گەپ. ئوخشاش ئەمدى. شۇنىڭ ئۈچۈن بۇ يەرگە كەلگەن ۋاقتىمىزنىڭ ئۆزىدە بۇ قەھرىماننىڭ رولى بىزگىمۇ، بۇ خەت بىزگىمۇ تېگىشلىك خەت دەپ ئويلايمەن. ۋەتەندە خەلقىمىز، مىليونلىغان ئىنسانلىرىمىز كامپلاردا يېتىۋاتىدۇ. تامام بۇلارنىڭ ھەممىسى ئىنقىلابقا كىرىپ قالغان ئەمەس. ئۇيغۇر بولغانلىقنىڭ بەدىلىنى تارتىۋاتىدۇ. ئۇيغۇر بولۇپ يارىتىلغانلىقنىڭ، مۇسۇلمان بولۇپ يارىتىلغانلىقنىڭ نېمىسى، ئەگەر ئۇ مەن خىتاي بولۇپ كېتىمەن بولدى. مەن ئىسمىم جاڭ بولسۇن، بۈگۈندىن باشلاپ ئۇيغۇرچە سۆزلىمەيمەن، چوشقا گۆشى يەيمەن، ناماز قىلمايمەن دېسە، خىتاي بەلكىم تامام دەپ ئۇنى پروبلېما قىلمايدۇ. ئەمما ئۇنىڭ ئىسمى ئەمەت، سەمەت، دولقۇن، مەمەت بولغانلىقى ئۈچۈن ۋە مەن مۇسۇلمان دېگەنلىكى ئۈچۈن، مەن ئۆزۈمنىڭ مىللىي كىملىكىمنى، دىنىي كىملىكىمنى ساقلايمەن ۋە مۇستەقىل ياشايمەن دېگەنلىكى ئۈچۈن ۋە شۇنداق ياشايمەن دېگەن بىر مىللەتنىڭ بىر ئەزاسى بولغانلىقى ئۈچۈن ئۇنىڭ جازاسىنى تارتىۋاتىدۇ ئۇلار، تارتىۋاتىدۇ. ئەمدى چەت ئەلدە ھەقىقەتەن بىر مەزگىل زور ئۆزگىرىش، ئويغىنىشلار بولدى. بىراز ئىلگىرى مەنمۇ دېدىم. 2018-يىلى جەنۋەدە ئۇ نېمىدىن، يېڭى زېلاندىيەدىن كېلىپ، 30 نەچچە سائەت ئۇچۇپ، 4 سائەتلىك نامايىشقا قاتنىشىپ ئۇچۇپ كەتكەن ئوغۇل بالىلىرىمىز بار. ئاۋسترالىيەدىن، كانادادىن كېلىپ، ئەتىسى خىزمەتكە يۈرمىسەم بولمايدىغان ئۇيغۇرلار ۋاقتى كېلىپ قالماس، ئاشۇ پىداكارلىقنى قىلالايدىغان بىر مىللەت كۆرسەتتى. ئەمما ۋاقىتنىڭ ئۇزىرىشى بىلەن بۇ ئىرادە سۇنۇپ، بىراز ئۈمىدسىزلىك كەيپىياتى شەكىللىنىۋاتىدۇ. ئەمما بۇ يەردە بىزنىڭ دەۋاتقىنىمىز قوپاپ بىر قېتىملىق بىر پائالىيەت ئەمەس، بىر دۆلەت قۇرىمىز. مىللىتىمىزنىڭ ئومۇميۈزلۈك بىر ئازادلىق بولغاندىكىن بۇ ئۇزۇنغا سۈرۈلىدۇ. بەزى مىللەتلەر نەچچە يۈز يىللاپ، 400 يىل، 500 يىل، بۈگۈن ھىندىستان دېگەن 500-600 مۇستەملىكىدە قالغان بىر خەلق. شۇنداقمۇ؟ خىتايلارنىڭ ئۆزى بىزگە ھۇجۇم قىلىۋاتقانمۇ نەچچە يۈز يىل نېمىلەرنىڭ ئاستىدا، 200 يىلدىن ئىبارەت چىڭ سۇلالىسىنىڭ مانچۇلارنىڭ قولىدا قالغان. بۈگۈن دۇنياغا خوجا بولىمەن دەۋاتىدۇ. شۇنىڭ ئۈچۈن بىر مۇستەقىللىق ھەرىكىتى، دۆلەت قۇرۇش ھەرىكىتى ئۇ 5 يىلنىڭ ئىچىدە، 4 يىلنىڭ ئىچىدىكى تىرىشچانلىق بىلەن بولۇپ كېتىدىغان ئىش ئەمەس. شۇنىڭغا بۇنىڭغا ئۈمىدسىزلەنمەسلىكىمىز كېرەك، ئۈزلۈكسىزلىك بولۇش كېرەك. ئەمما بىزنى ئەپسۇسلاندۇرىدىغان نۇقتا، ئىنسانلىرىمىزنىڭ كىچىككىنە ئۆزىنىڭ مەنپەئەتىدىن ۋاز كېچەلمىگەنلىكى. بۇ ئىنسان جېنىدىن ۋاز كېچىۋاتىدۇ. ئەمما باشقا مىللەتلەر بىز ئۇيغۇرلار ئۈچۈن ۋاز كەچتىمۇ نۇرغۇن مال دۇنياسىدىن ۋاز كەچتى. بۇ يەردىكى ئاساسىي جەھەتتىن ئۇيغۇرلارنىڭ ۋاز كېچەلمىگەن يېرى ئاز تولا ئۆزىنىڭ ئاتا-ئانىسىغا، ئۇرۇق-تۇغقانلىرىغا بولغان مۇھەببىتىدىن ۋاز كېچەلمەيۋاتىدۇ. مۇھەببىتىدىن ۋاز كېچىش. شۇنىڭ ئۈچۈن بېرىپ خىتاينىڭ ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقىنى پەردازلاش پروپاگاندىسىغا بىلىپ بىلمەي خىزمەت قىلىپ قېلىۋاتقان ئىنسانلىرىمىز بار. ئانىڭدىن كېيىن ئانچە ئاز تولا پېنسىيە مائاشى بار. پېنسىيە مائاشىم بار دەپ ئۇنىڭدىن ۋاز كېچەلمەي، بۇنىڭدىن چېكىنىپ قېلىۋاتقان ئىنسانلار بار. ھە؟ بەزى تىجارەتچىلىرىمىز بار، ۋەتەندە تىجارىتىمىز بارتتى. كامپىغا سولىغان ۋاقىتتا پۈتۈن تىجارىتىمىزنى ئالساڭمۇ ئال، پۈتۈن مال دۇنيامىزنى ئالساڭمۇ ئال، مېنى قويۇۋەت دېگەن ئۇيغۇرلار ئۇنتۇپ قالدى ھازىر ئۇنى. شۇنداقمۇ؟ ئۇنتۇپ قالدى. ھازىر بىزنىڭ تىجارىتىمىز بارتتى. بەزىلەر دېسە، بىزنىڭ ۋەتەن تىجارىتىمىز بارتتى ئەمەسمۇ، دولقۇن ئەپەندى، شۇنىڭغا بىز ئۇزاق تۇرساق خىجالەت بولماي بىزگە دەيدۇ. ھە، دەيدۇ. ۋاي، مەسۇت ئۆزىل ھەممە ئادەم ماختايدۇ. ھە؟ ئۇنىڭ مىليونلىغان، مىلياردلىغان پۇتبول ئوينىسا، بىر قېتىم پۇت تېپىپ قويسا، بىر ئايلىق مائاش نەچچە ئون مىليونلۇق ئادەمتى. ئاشۇ ئۇيغۇرغا بولغان بىر تىۋىت، مەسىلەن، ئۇيغۇرغا بولغان ھېسداشلىق بىلەن نەچچە يۈز مىليون دوللار پۇلىدىن يوقىتىپ قويدى ئۇ ئادەم. ئەمما پۇشايمان قىلمايمەن دەۋاتىدۇ. ئۇنىڭ بىر ئۇيغۇرغا مەجبۇرىيىتى يوقتى. ئۇنىڭ تۈركىيەدەك بىر دۆلىتى بار، گېرمانىيەدەك بىر دۆلىتى بار، راھەت ياشىيالايتتى. ئۇ ۋاز كېچەلىدى. ھە. شىۋېتسىيەلىك ناخشىچى بار، زارا لارسون دېگەن. ھە؟ خىتاي بىلەن مۇشۇ ئۇيغۇر مەجبۇرىي ئەمگىكى چېتىشلىق بولغانلىقى ئۈچۈن، مۇشۇ ئۇيغۇرلارغا بولغان ئىرقىي قىرغىنچىلىقنى ھېس قىلغانلىقى ئۈچۈن، خىتاي بىلەن بولغان 5 مىليونلۇق توختامنى، رېكلام توختامىنى ئەمەلدىن قالدۇرۇۋەتتى. ئۇ پۇل ئۇلار ئۈچۈنمۇ مۇھىمتى. ئۇيغۇر بىلەن دىنىي قېرىنداشلىقى يوق، يا مىللىي قېرىنداشلىقى يوق. ۋە تامام دەپ بىر قېتىم نېمە چىقىرىپ قويسا بولۇۋېرەتتى، قىلمىسىمۇ نېمە قىلاتتى. ئەمما بۇنداق مىساللار كۆپچۇ، بۇنداق مىساللار. باشقا مىللەتلەر ئۇيغۇرلار ئۈچۈن بۇ ماددىي پىداكارلىقنى قىلىۋاتقان يەردە، بىزنىڭ ئۇيغۇرلىرىمىزنىڭ جىق بولسا خىتاي بىلەن بولغان تىجارىتى يا 5 مىليوندۇ، يا 1 مىليوندۇ، نەچچە يۈز مىڭدۇ، يا خىتايدىن ئالىدىغان پېنسىيە مائاشى يا بىر ئايدا قوپاپ 1000 دوللاردۇ، 10 يىلدا 10 مىڭ دوللاردۇ. مۇشۇنىڭغا ئوخشايدىغان نەرسىلەردىن ۋاز كېچەلمىگەنلىكنىڭ ئۆزى بىزنىڭ جىددىي قايتىدىن ئويلىشىمىز، رانزىنىڭ ئۆزىنى كۆيدۈرۈش نېمىسى بىلەن بىر ۋىجدانىي جەھەتتىن ئۆزىگە سوئال قويۇشى كېلىدىغان بىر نۇقتا. مۇشۇنىڭ بىلەن سېلىشتۇرما قىلىشىمىز كېرەك دەپ ئويلايمەن مەن. كۆپتىن كۆپ رەھمەت، ئىككىلىڭلار ئۈچۈن، بىر-بىرىڭلارنى تولۇقلىغان شەكىلدە ناھايىتى ئەتراپلىق ۋە گۈزەل بىر جاۋاب بەرگىنىڭلار ئۈچۈن رەھمىتىمنى بىلدۈرىمەن. خوش، دولقۇن ئەيسا ئەپەندىم، سىزمۇ ھازىر دەپ ئۆتكىنىڭىزدەك، بۇ ھازىرقى مۇھاجىرەتتە ئۇيغۇر قېرىنداشلىرىمىزنىڭ ئارىسىدا ئۆزئارا تالاش-تارتىش، ئىختىلاپلار كۈنسېرى كۈچىيىپ كېتىۋاتىدۇ، بولۇپمۇ ئىجتىمائىي تاراتقۇلاردا. ئوخشاش ۋاقىتتا، بىراز بۇرۇنمۇ سۆھبەتنىڭ بېشىدا ئەسكەرتىپ ئۆتكىنىمدەك، خىتاينىڭ ئاتالمىش مىللەتلەر ئىتتىپاقلىقىنى گۈللەندۈرۈش قانۇنى تەستىقتىن ئۆتۈپ، رەسمىي شەكىلدە يولغا قويۇلۇپ، شۇنچىلىك نارازىلارغا قارىماستىن، رەسمىي شەكىلدە يولغا قويۇلدى. بۇنىڭكى خەۋپى، بۇنىڭكى خەتىرىدىن مۇھاجىرەتتىكى ئۇيغۇرلىرىمىزنىڭ خەۋىرى يوق بولغانلىقى ئۈچۈن ئۆزئارا ئىختىلاپ قىلىۋاتامدۇ؟ ياكى خەۋىرى بار تۇرۇپمۇ ئۇ خەتەر خەۋپكە قارىغاندا ئۆزلىرىنىڭ ئارىسىدىكى ئىختىلاپلارنى ئۇلغايتىش ۋە ئۇزارتىش مۇھىم تۇيۇلۇۋاتامدۇ؟ بۇنىڭغا سىز قانداق قارايسىز؟ ۋە بۇنىڭ بىلەن بىرلىكتە ئوخشاش شەكىلدە، كەچۈرىسىز، شۇ ئاتالمىش قانۇننىمۇ بىر تەپسىلىي چۈشەندۈرۈپ ئۆتسىڭىز ۋە ئۇنىڭ خەۋپ خەتەرلىرىنىمۇ چۈشەندۈرۈپ بەرگەن بولسىڭىز. رەھمەت. بۇ ئەمدى بۇ ئاتالمىش مىللىي ئىتتىپاقلىق ۋە تەرەققىيات قانۇنى 3-ئايدا خەلق قۇرۇلتىيى تەرىپىدىن قوبۇل قىلىندى. 7-ئاينىڭ 1ىدىن باشلاپ قانۇن بولۇپ ئىجرا قىلىنىشقا باشلىدى. ئەمەلىيەتتە مەن باشقا خەلقئارا سورۇنلاردىن بۇنى دەۋاتىمەن. ئىجرا قىلىشنىڭ ئالدىدىمۇ گېرمانىيەدە بىر قانچە يەرلەردە بۇ قانۇن توغرۇلۇق مۇزاكىرىلەر، ئوچۇق سۆھبەت يىغىنلىرى بولدى، گېرمانلار، باشقا نېمىلەر، ئۇنىۋېرسىتېتلاردا. بۇ قانۇن 2026-يىلى 3-ئايدا نېمىدىن ئۆتكۈزۈلۈپ، ئاتالمىش پارلامېنت خەلق قۇرۇلتىيىدىن 7-ئاينىڭ 1ى ئىشلەم كىرگەن بىلەن بۇ قانۇننى خىتاي بىزنىڭ ۋەتىنىمىزدە ئىجرا قىلىۋاتقىلى ئۇزۇن بولدى. بۇ قانۇننى پەقەت بۇ قېتىم بىر قانۇنىي قېلىپنىڭ ئاستىغا سالدى دەپ ئويلايمەن مەن. ئەمما بۇنىڭ روھىنى، بۇنىڭ ئىجرائاتى يىللار ئىلگىرى باشلانغان. يىللار ئىلگىرى باشلانغان. مۇشۇ ئىرقىي قىرغىنچىلىقنىڭ ئالدىدا باشلانغان. مەن ئۇنىۋېرسىتېتتا ئوقۇۋاتقان ۋاقىتلىرىمىزدا باشلانغان. چۈنكى ئۇيغۇر تىلىنى 2004-يىلدىن باشلاپ، مۇشۇ ئاساس، مۇشۇ قانۇننىڭ مۇھىم يەرلىرىدىن بىرسى پەقەت بىر تىل بولىدۇ. پۈتۈن جۇڭگودا خىتاي تىلى بولىدۇ دېگەن نەرسە ئەمدى. بىر مىللەت بولىدۇ دېگەن نەرسە. بۇنى 2004-يىلى ئالىي مەكتەپلەردىن باشلاپ قوش تىللىق مائارىپ دېگەن نەرسە بىلەن پەردازلاپ، ئەمەلىيەتتە ئۇيغۇر تىلى ئالىي مەكتەپلەردە ئوقۇتۇش تىلىدىن قالدى. قەدەم باسقۇچ بىلەن ئوتتۇرا مەكتەپلەردە، ئانىڭدىن كېيىن ئەڭ ئاخىرىدا بولۇپ، تېخى بىر قانچە نېمىگىچە يەسلىلەردىن باشلاپ تامامەن خىتايچە، يەنى بولدى. ئەمدى بۇنى قانۇنلاشتۇردى. بۇ خىتاينىڭ بۇرۇن قىلغان ئۇ نەرسىلىرى خىتاينىڭ ئۆزىنىڭ قانۇنىغىمۇ خىلاپ، مىللىي تېررىتورىيەلىك ئاپتونومىيە قانۇنىغىمۇ خىلاپ بىر ھەرىكەتتى. ئۇنى بىز بىرلەشكەن دۆلەت تەشكىلاتى دېدۇق، خەلقئارادا نۇرغۇنلىغان ئىنسان ھەقلىرى تەشكىلاتلىرى ۋە دۆلەتلەر بۇنى ھەر پۇرسەتتە ئوتتۇرىغا قويۇش ئارقىلىق خىتاينىڭ ئۆزىنىڭ قانۇنىغا، خەلقئارا قانۇنىغا خىلاپ ھەرىكەت قىلىۋاتقانلىقىنى دېدى. كامپلار باشلانغاندىن كېيىن، مىليونلىغان ئىنسانلارنى كامپلارغا قىلغاندىن كېيىن، ئۇ كامپلارنىڭ ۋەزىپىسىمۇ بىر خىتاي مىللىتى يارىتىش. سىنىلىزېيشن، يەنى خىتايلاشتۇرۇش نېمىسىنى سىياسەت بىلەن، پارتىيەنىڭ نىزامنامىسى بىلەن، يەنى جۇڭياڭنىڭ قىزىل تاشلىق ھۆججىتى بىلەن ئىجرا قىلىشقا باشلىغان. بۇ ئىجرا قىلىنىشقا ئۇزۇن بولغان بىر مەزگىل. ھەم بۇنىڭغا نىسبەتەن دۇنيادىن بېسىملار كەلگەن ۋاقتىدىن كېيىن، قىلغاندىن كېيىن، سەن قانۇن خىلاپلىق قىلىۋاتىسەن. چۈنكى جىق دۆلەتلەر، ھۆكۈمەتلەر، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى خىتايغا بېسىم قىلغان ۋاقتىدا خەلقئارا قانۇن ۋە خىتاينىڭ ئۆزىنىڭ قانۇنلىرىنىڭ چىقىش نۇقتىسى دېيەلەيدۇ. خەلقئارا تەشكىلاتلارمۇ ما خىتاي قانۇنىدا مۇنداق دېگەن، خەلقئارا قانۇندا مۇنداق دېگەن، سەن قانۇنغا خىلاپ قىلىسەن دەيدۇ. خىتاي مۇشۇ قىسماقتىن قۇتۇلۇش ئۈچۈن بۇنى قانۇنلاشتۇرۇپ، مانا ئەمدى مەن ئۆزۈمنىڭ قانۇنى بويىچە قىلىۋاتىمەن. ما ئادەم، ما ئۇيغۇر ياكى ما تىبەتلىك قانۇنغا خىلاپلىق قىلىۋاتىدۇ، ما قانۇننىڭ مانچە مانچە خىلاپلىق قىلىۋاتىدۇ دەپ، بۇنى پەردازلاش ئۈچۈن ئېلىپ بېرىۋاتقان بىر ھەرىكەت. ئەمما سىياسەتلەرنى ئۆزگەرتكىلى بولىدۇ. مەسىلەن، شى جىنپىڭ چۈشۈپ كەتكەندىن كېيىن بولغانغۇ، مەدەنىيەت ئىنقىلابىدىمۇ نۇرغۇنلىغان مەسچىتلەر تاقالغان، ئىنسانلار تۈرمىگە تاشلانغان، جىنايەتلەر ئۆتكۈزۈلگەن، كېيىن تۆت كۈچلۈك گۇرۇھقا ئاتىپلا، ئۇنى قوپاپ، يەنە پاك-پاكىز قۇتۇلۇپ چىقىپ كەتكەن خىتاي. ئەمدى ئۇ ۋاقتىدا ئۇنداق بىر قانۇن بولمىغان. ئەمدى خىتاي بۇنى بىر قانۇنلاشتۇرۇپ، شى جىنپىڭنىڭ دەۋرىدە بۇ ئۆزى قانۇننى ئۆزگەرتكىلى بولمايدۇ. ۋاقتى كېلىپ قېلىپ قالسا، مەن قانۇن بىلەن قىلدىم دەيدۇ. يەنە بىر خىتاي كەلسىمۇ، شى جىنپىڭ ئۆلۈپ كېتىپ قېلىپ قالسا، خۇددى بەزى ئىنسانلار شى جىنپىڭ ئۆلۈپ كېتىپ قېلىپ قالسا، خۇددى ھەممە نەرسە خىتاي كوممۇنىستىك پارتىيىسى ئاغدۇرۇلۇپ، يېڭى بىر نېمە شەكىل، سىستېما ئۆزگەرمىگۈچە بۇ قانۇن ئەمەلدىن قېلىشى ناتايىن. بۇ خەتەرلىك ئەمدى. ئۇ زامان خىتاي، بۇنىڭغا نۇرغۇن دۆلەتلەرمۇ، ئۇ زامان خەلقئارا تەشكىلاتلارمۇ ئۇنى بۇنى دەپ باقسىمۇ، ئۇ قانۇن بويىچە ئىش قىلىۋاتىدۇ. چۈنكى خىتاي داۋاملىق دەيدىغىنى نېمە؟ مەن قانۇن دۆلىتى. مەن قانۇن بويىچە ئىش قىلىمەن. مەن بۇنىڭغا ئارىلاشمايمەن. قانۇنىي ئورگانلار قانۇن خىلاپ قىلغان ئىنسانلارنى جازالايدۇ دەپ، ئۆزىگە كەڭ بىر تېخىمۇ باستۇرۇش ئۈچۈن كەڭ بىر زېمىن ھازىرلىماقچى. شۇنىڭ ئۈچۈن بۇ قانۇننىڭ كېلەچەكتىكى ئەۋلادلىرىمىزغا مائارىپ جەھەتتىن، مىللىي ئۆرپ-ئادەت جەھەتتىن، مىللىي كىملىكىمىز جەھەتتىن، يەنى ئاسسىمىلياتسىيە سىياسىتىدىن ئۆزىمىزنى قوغداپ قېلىش نېمىسى ئۈچۈن ناھايىتى زور بىر خەۋپ ئەمدى بۇ. ناھايىتى خەۋپ. بۇنى قانۇنىي ئاساسقا سالغان گەپ. ئۇنىڭ ئۈچۈن بۇنىڭ زىيىنىنى تىبەتلىكلەر ناھايىتى ياخشى ھېس قىلغىلى. ئەمەلىيەتتە بۇ تىبەتلىكلەردىن بەكرەك بىز ئۈچۈن چىقىرىلغان قانۇن بۇچۇ، ئەمەلىيەتتە بىز ئۈچۈن چىقىرىلغان قانۇن. ئەمما بۇنى بىزنىڭ ئۇيغۇرلىرىمىز، مۇھاجىرەت ۋەتەندىكى ئۇيغۇرلىرىمىزنىڭ ئىمكانى يوق. ئەمما چەت ئەلدىكى ئۇيغۇر تەشكىلاتلىرىمىز بولسۇن، ئۇيغۇر زىيالىيلىرىمىز بولسۇن، ئاۋام خەلق بولسۇن، بۇ قانۇننىڭ بىزگە كېلەچەكتە، كېلەچەك نەسلىمىزگە ئۆزىمىزنىڭ مىللىي كىملىكىمىزنى ساقلاپ قېلىش نۇقتىسىدىن نەقەدەر خەۋپلىك بىر نەرسە بولغانلىقىنى تولۇق تېخى ھېس قىلىپ بولالمىدۇق بىز. ھازىرغىچە ھېس قىلىپ بولالمىغلىق. تىبەتلىكلەر ھېس قىلدى. قىپلام 7-ئاينىڭ 1-ى دۇنيانىڭ كۆپ يەرلىرىدە نارازىلىقلارنى قىلدى، نامايىشلارنى قىلدى. نامايىشلارنى قىلدى. بۇ نامايىشلاردا ئۇيغۇرلارغا قارىساڭلار، يۈزلەرچە تىبەت بايرىقى، تۆت-بەش دانە ئۇيغۇر بايرىقى. كۆك بايراق، شەرقىي تۈركىستان بايرىقى. ھەئە. بىز بۇ بىخۇدلۇق قىلىۋاتىمىز. ھەئە. شەخسىي كىچىككىنە نېمىمىزدىن ۋاز كېچەلمەيۋاتىمىز، ئەمما بۇنىڭ بىر كېلەچەك ئۈچۈن نەقەدەر خەتەرلىك بولغانلىقىنى تەشكىلاتلىرىمىزنى سەپەرۋەر بولالىغىنى يوق ھازىرغىچە تولۇق شەكىلدە. ھە، تولۇق شەكىلدە بولالىغان. مانا رانجىڭنىڭ ئۆزىنى ئاشۇ كۈنىگە تاللاپ ئۆلتۈرۈشى، ئاشۇ مىللەتلەر ئىتتىپاقلىق قانۇنىنىڭ تىبەت خەلقى ئۈچۈن قانچىلىك زەرەرلىك بولىدىغانلىقىنىڭكىنى دۇنياغا بىلدۈرۈش نۇقتىئىنەزىرى بىلەن شۇنىڭ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ئالدىدا ئۆزىنى كۆيدۈردى بۇ. ھەئە. شۇنداق بىر نەرسىنىڭ دىققەت چېكىش ئۈچۈن. چۈنكى بۇ توغرىلىق نامايىشلار بولدى، باياناتلار بېرىلدى، نېمە قىلىندى؟ يېتەرلىك دەرىجىدە دۆلەتلەردىن، ھۆكۈمەتلەردىن بىر نېمە چىقمىدى. ھە. تامام، بەزى دۆلەتلەر بۇ ھۆكۈمەت، گېرمانىيە ھۆكۈمىتى بولسۇن، ھەتتا بۇ قېتىمقى 62-نۆۋەتلىك ئىنسان ھەقلىرى كېڭىشىنىڭكى ئېچىلىش نېمىسىدە فولكېر تۈرك ھەتتا بۇ نەرسىنىڭ ناھايىتى خەتەرلىك بولىدىغانلىقىنى نېمىسى سۆزلەپ ئۆتتى ئېچىلىش نېمىسىدە. بەزى ھۆكۈمەت رەھبەرلىرى، بەزى خەلقئارا تەشكىلاتلار بۇنىڭ خەتەرلىكلىرىنى دەۋاتىدۇ. ئەمما بىز ئۇيغۇرلار، ئۇيغۇر تەشكىلاتلىرى بولايلى، ئۇيغۇر پائالىيەتچىلىرى بولايلى، زىيالىيلىرى بولايلى، تېخى بۇنىڭ نېمىسىنى تولۇق دەرىجىدە قانچىلىك خەتەرلىك بولغانلىقىنى ھېس قىلىپ، بۇنىڭغا ھەرىكەتكە ئۆتمىدۇق. بۇ بەك خەتەرلىك. شۇنىڭغا بۇنى ئويغىنىشىمىز كېرەك. ئويغىنىشىمىز كېرەك. خەلقىمىزنىڭغا تەشكىلاتلىرىمىزنىڭ، زىيالىيلىرىمىزنىڭ ۋەزىپىسى تور بەتلەردە مەتتاللىق قىلىپ ئوتتۇرىغا چىقىۋالغان بىر قىسىم ئىنسانلار بار. بىر-بىرىنى تىللايدىغان. ئۇلارنىڭ ۋەزىپىسى بىر-بىرىمىزنى قاچان بولسا تىللىۋالغىلى بولىدۇ. بىر-بىرىمىزنى قاچان بولسا يوقىتىۋاتقىلى بولىدۇ. بىر قىسمىمىزنى قاچان بەتتۇئا قىلىۋالغىلى بولىدۇ. ئەمما ما مەسىلىگە نىسبەتەن يا ئامېرىكىدەك دۆلەتلەردىن يا BDTدىن نېمىلەردىن بىر قانۇن چىقىرامدۇق؟ مۇشۇنى چىقارغان نەرسىگە بۇنىڭ ئالدىنى قانداق، بۇ قانۇن چىقىپ بولۇپ بولدى. بۇنىڭ ئارقىغا ياندۇرغىلى بولامدۇ؟ ئۇ ئايرى بىر مەسىلە. ئەمما بۇنىڭغا دۇنيانىڭ بۇ قانۇننىڭكى خەتەرلىك بولغانلىقىنى، قانۇنسىز بولغان، قانۇنسىز بىر قانۇن بولغانلىقلىرىنى بىلدۈرۈش ئۈچۈن زىيالىيلىرىمىز يېزىشى كېرەك. خەلقىمىزنى، ئۆزىمىزنىڭ خەلقىمىزنى تەربىيەلىشىمىز كېرەك. بۇنىڭغا قارشى ئېلىپ بېرىۋاتقان تور بەتلەردىكى كۈرەشلىرىمىزنى مۇشۇ قانۇنغا قارشى ئېلىپ بېرىشىمىز كېرەك. خەلقئارا مەتبۇئاتلارنى بۇنىڭغا ھەرىكەت ئۆتكۈزۈشىمىز كېرەك. تەشكىلاتلىرىمىز ھەرىكەت قىلىپ، خەلقىمىزنى قوزغاپ، خىتاي ئەلچىخانىلىرىنىڭ ئالدىدا نامايىشلارنى ئورۇنلاشتۇرۇپ، يا نېمە كەلسە، نېمە كەلسە، قولىمىزدىن كەلگەن سىياسىي جەھەتتىن، ئاممىۋى جەھەتتىن، قانۇنىي جەھەتتىن، ھەر خىل جەھەتتىن بۇنىڭغا قارشى جىددىي بىر ھەرىكەتكە ئۆتۈشىمىز كېرەك. ئەمما دېگەندىكىدەك ئىشنىڭ نېمە قىلىشىنى، بۇ يەردە ئەمدى دېگەندىكىدەك خىتاي چوڭ بىر دۆلەت. خىتاي بىر ئىشنى قىلىشنىڭ ئالدىدا بۇنىڭغا قارشى بىزنى ئۇخلىتىدىغان ئۇيقۇ دارىسىنى بەردى، ئەينى ۋەتەنگە بېرىپ كەلسەڭ بولىدۇ. ئاغزىمىزغا سوسكىنى سالدى. بىر قىسىم ئىنسانلار شۇنىڭ ئۈچۈن بۇ سوسكىنى ئېمىپ تۇرىدىغان گەپ. ئەنىڭدىن كېيىن بىر ھەر خىل ئوخشىمىغان، ئابىيەت يۇقىرى دەپ ئۆتتۈم بۇنىڭ سەۋەبلىرىنى. ئاشۇنداق سەۋەبلەر بىلەن ئىنسانلار ھازىر بىراز پاسسىپلاشقان بىر ۋەزىيەتتە. شۇنىڭغا بۇ يەردە دەيدىغىنىم، زىيالىيلار ئۆزىنىڭكى، ئاكادېمىكلەر ئۆزىنىڭ رولىنى جارى قىلدۇرۇش كېرەك. خەلقئارادىكى ماقالىلارنى يازسۇن، بەزى ياخشى ماقالىلار چىقىۋاتىدۇ. فرانسۇزچە، ئىنگلىزچە، گېرمانچە تىللاردا بەزى قۇرۇلتاي رەھبەرلىرى ياخشى ماقالىلارنى يازدى. باشقا زىيالىيلار يېزىۋاتىدۇ، يېزىۋاتىدۇ، ئەمما يېتەرلىك ئەمەس. كەڭ دائىرىدە ماقالىلەر ئىنگلىزچە، نېمىسچە، فرانسۇزچە، ھەر خىل تىللاردا ماقالىلەر، تۈركچە يېزىشىپ بۇنى نېمە قىلىش كېرەك؟ تەشكىلاتلىرىمىز خەلقىمىزنى ئويغىتىش كېرەك. چەت ئەل تىلىدا ماقالە يازالمايدىغانلار ئۇيغۇرچە يېزىپ خەلقىمىزنى، چۈنكى خەلقىمىز چۈشەنمەيۋاتىدۇ تېخى. مۇشۇ ھەرىكەتلەر بىلەن بۇ قانۇننىڭ قانچىلىك خەتەرلىكلىكىنى ھېس قىلدۇرۇش كېرەك دەپ ئويلايمەن. ھازىر ئەمما تەشكىلاتلىرىمىزدا بىر خىل پاسسىپلىق مەۋجۇت بولۇۋاتىدۇ. بۇ نېمە دېسە، ۋاي، ھازىر ئادەملەر ئازلاپ كېتىپ بارىدۇ. پائالىيەت كەلمەيۋاتىدۇ. شۇنى خەلق، تەشكىلاتلىرىمىز خەقنىڭ ئارقىسىغا كىرىپ قالغاندىكىدەكچۇ، جامائەتنىڭكى. ئۇلارنى تەربىيەلەش ئەمەس. ھازىر بەك قاتتىق گەپ قىلىپ قالساق، تەشكىلاتلىرىمىز، خەلقىمىز تەشكىلاتلىرىمىز دېگەنكەن، بەدەل پۇلى بەرمەيدۇ ۋە ياكى نېمىسى كەلمەيدۇ. شۇنىڭ ئۈچۈن ئۇلارنىڭ كۆڭلىگە قاراپ ئۇنداق ئەمەس. تەشكىلاتلىرىمىز خەلقىمىزنى تەربىيەلەيدىغان بىر مەكتەپ. خەلقىمىزنى تەربىيەلەش كېرەك، رىغبەتلەندۈرۈش كېرەك. پۈتۈن ئۇسۇللارنى قىلىپ، ئۇلارغا بىردىنبىر خىزمەت ئىشلەش كېرەك. ۋاقتى كېلىپ قېلىپ قالسا، قاتتىق شەكىلدە گەپلىرىمىزنى قىلالىشىمىز كېرەك، چېكىنمەسلىكىمىز كېرەك، چېكىنمەسلىكىمىز كېرەك. نېمە ئۈچۈن نۇرغۇنلىغان دۆلەتلەردە ھازىر، مەسىلەن، گوللاندىيەدە شۇنداق جىقمىش. ۋەتەنگە بېرىپ كەلگەنلەر چاي ئوينايدىغان ۋەزىيەت شەكىللىنىپ قاپتىمىش، مەسىلەن. مەن بېرىپ ئۆتكەندە قىلسام، ۋا، ھازىر بىز ئاز بولۇپ قالدۇق، ئۇلار جىق بولۇپ قالدى دەپ. ۋا، سېنىڭ بوشلۇقۇڭدىن بولۇۋاتىدۇ بۇ. تەشكىلاتلىرىمىز، سەن ۋەتەنگە بارغانلارنى سەن نېمە سەۋەب بىلەن باردىڭ؟ ھە؟ ۋەتەنگە بارىدىغان ئىش ھەممىمىزنىڭ، بەزىلەر ئېيتكەن، ۋەتەنگە بېرىش ھەممىمىزنىڭ ھەققى. ھەممە ئادەمنىڭ ھەققى، ئەلۋەتتە. ئەمما قانداق ۋەتەنگە بېرىش ھەققىڭ؟ ھە؟ قانداق بېرىش؟ مەسىلە ماۋۇ. سەن بېرىپ كەپسەن، ھېچ بولمىسا بېرىپ كەلگەندىن كېيىن شۇ يەردە بولۇۋاتقان زۇلۇملارنى بىر گېزىتچىغا ئىسمىڭنى دېمەي ياكى دەپ تۇرۇپ ئاڭلاتتىڭمۇ؟ ھە؟ ھېچ بولمىسا مەن بېرىپ كەلدىم. مەن ما نەرسىنى كۆردۈم. ھە؟ يېقىندا بىز بىر قانچە بىلەن سۆزلەشتۇق. دەسلەپ ناھايىتى ياخشى كەلدى، كېيىن قوپاپ دېدى ئېچىنىشلىق. مەن دادام بىلەن ئاپام ئۆلۈپ كەتكەن، نەزىرنى بەرگىلى بارغان، بېرەلمىدىم دېدى. تۇپراق بېشىغا چىقىپ بىر قۇرئانى كەرىم ئوقۇيالمىدىم دېدى. دوستلىرىم بىلەن كۆرۈشەلمىدىم دېدى. نۇرغۇنلىرى شۇ ئىشنى قىلالماي كېلىگلىك. ھېچ بولمىسا بۇلارنى دە. ھە، مەن باردىم. ھە. ئەمما ما بولمىدى دەپ. ئەمما يەنە بېرىپ كېلىپ، ھەممە نەرسە گۈلئاستىلىقكەن، ھېچنېمە بولمىدى دەپ خىتاينىڭ تەشۋىقاتىنى قىلىپ ۋە ياكى جىم تۇرۇۋېلىش، بۇ بولمايدۇ ئەمدى. شۇنىڭ ئۈچۈن بىز ۋەتەنگە بېرىپ كەلگەنلەرنى ھەر قاچان دۈشمەن ۋە ياكى خائىن مۇناپىق دېمەيمىز. ئەمما ھېچ بولمىسا بېرىپ كەلگەندىن كېيىن سەن خىتاينىڭ تەشۋىقاتىنى قىلما بىر، ئىككىنچى، ھېچ بولمىسا كۆرۈپ كەلگەن ۋىجدانىڭغا ئاشۇ كۆرگەنلىرىڭنى، كۆرگەنلىرىڭنى، ھېس قىلغانلىرىڭنى، شۇ يەردە زۇلۇم بارمۇ، پروبلېما بارمۇ، يوقمۇ؟ بۇنى ئەڭ ئازىندا ئۆزۈڭنىڭ چېيىدىكى ئىنسانلارغا دە، ئەتراپىدىكى ئىنسانلارغا دە، مۇمكىن بولسا خەلقئارادىكى مەتبۇئاتلارغا دە. بۇ ئارقىلىق ھېچ بولمىسا ئۆزۈڭنىڭ ۋىجدانىغا جاۋاب بەرگەن بولالايسەن. ھە، خەلققە جاۋاب بېرەلمىسەڭمۇ. شۇ، بۇ مېنىڭ بۇ جەھەتتە دەيدىغىنىم مۇشۇ. رەھمەت سىزگە. ئابدۇۋەلى ئايۇپ ئەپەندىم، يۇقىرىدا دولقۇن ئەيسا ئەپەندىم دەپ ئۆتتى. بۇ قانۇنغا قارشى ھالەتتە زىيالىيلىرىمىزنىڭكى، ئاكادېمىكلىرىمىزنىڭ قىلىشى كېرەك دەپ. سىزمۇ بىر زىيالىي ۋە مائارىپچى بولۇش سۈپىتىڭىز بىلەن مۇھاجىرەتتىكى مائارىپچىلىرىمىز، پېداگوگلىرىمىز، ئۇيغۇرشۇناسلىرىمىز، تىلشۇناسلىرىمىزنىڭكى كونكرېت قەدەم ئېلىش كېرەك بولغان نۇقتىلار قايسى؟ ۋە ئۇيغۇر ئانا تىل مەكتەپلىرىمىزنىڭكى مۇھىم شۇ. بىرسى بۇ قانۇننىڭكى، مىللەتلەر ئىتتىپاقلىقىنى ئىلگىرى سۈرۈش قانۇنىنىڭ 63-ماددىسىدا مىللەتلەر ئىتتىپاقلىقىغا زىيانلىق سۆز ھەرىكەتلەردە بولغان كىشىلەر ۋە تەشكىلاتلار دۆلەت سىرتىدا بولۇشىدىن قەتئىينەزەر جازالىنىدۇ دېگەن بىر ماددا بار. بۇ ئىنتايىن خەتەرلىك بىر نەرسە. مەسىلەن، بىز چەت ئەلدە كۆپىنچە ئۇيغۇرلار ئۆزىنى بىخەتەررەك دەپ ئويلىشى مۇمكىن خىتايغا قارىغان چاغدا. لېكىن ئۇلارنىڭ چەت ئەلدە تۇرۇۋاتقاننىڭ ئۆزىلا خىتاي ئۈچۈن بىر خەتەر ھېسابلىنىدۇ. چۈنكى خىتاي مۇشۇ 2021 ئاشكارىلانغان، بۇنىڭغا شىنجاڭ پولىس فايل دەپ ئىسىم قويدى. ھۆججەتلەرگە قارىغان چاغدا چەت ئەللەردە ياشاۋاتقان ئۇيغۇرلارنى يوشۇرۇن خەۋپ دەپ ئاتىغان ۋە چەت ئەلدىن قايتىپ كەلگەن ھەر قانداق ئۇيغۇرنى تەربىيەلەشكە ئالىدىغانلىقىنى كۆرسەتكەن. ھەقىقەتەن چەت ئەلدە ئوقۇپ كەلگەن ئۇيغۇرلارنىڭكى 2015، 2016، 2017، 2018، ھەتتا 2019غىچە تەربىيەلەشكە ئېلىپ كېتىلگەنلىكى ۋە قاماققا ئېلىنغانلىقىنى ھەممەيلەن بىلىمىز. مەسىلەن، گېرمانىيەدىن بار، دوكتورلۇق ئوقۇپ كەتكەنلەر بار، ئامېرىكىدىن بار، دوكتورلۇق ئوقۇپ قايتىپ كەتكەنلەر بار. ئاشۇلارنىڭ ھەممىسىنى ئاخىرى خىتاي تۇتتى. يەنى چەت ئەلدىكى ئۇيغۇرلارنى بۇلار چەت ئەلدە ياشىغان ئۇيغۇرلارنىڭكى بىر خەۋپ دەپ قارايدۇ ئەمدى. بۇ قانۇن بۇ خەۋپنى تېخىمۇ ئېغىرلاشتۇرىدۇ. مەسىلەن، سىز چەت ئەلدە دەيلى، مەن بىلەن كۆرۈشۈپ قالغان بولسىڭىز ياكى ميۇنخېنغا بارغان چاغدا ئىپتىخار ئابدۇرېشىت بىلەن كۆرۈشۈپ قالغان بولسۇن، بۇ ئۇلارنىڭكى نېمىسىنى، قانۇنىغا خىلاپلىق قىلىش دەرىجىسىگە كۆتۈرىدۇ. شۇنىڭ بىلەن بۇ كىشىنىڭ ئۆزى بىر گۇمانلىق كىشىگە ئايلىنىدۇ. ئاندىن بۇ خىتاينىڭ نېمىسى بويىچە ئېيتقان چاغدا، بىر ئادەم گۇمانلىق بولسا، شۇ ئائىلىنىڭ ھەممىسىنى گۇمانلىق كىشىلەر قاتارىغا كىرگۈزۈپ قويىدۇ. بۇ ھېلىقى خىتاينىڭ چەت ئەللەرگە سۇنۇلغان بىر قارا قولى ھېسابلىنىدۇ. بۇ خەتەرلىك نەرسە. مەسىلەن، ئابىيام دېيىلدى، بۇ ئۇيغۇرلار ۋەتەنگە بېرىپ كېلىپ قىلىۋاتقان ئەھۋاللارنىڭكى كۆپىيىپ كەتكەنلىكىنى. ئەمدى چەت ئەلدىن سىز ۋەتەنگە باردىڭىز. بېرىپ ناۋادا، مەسىلەن، ئاشۇنداق بىر ئىشقا ئۇچراپ قالسىڭىز قانداق قىلىسىز؟ خىتاي مىللەتلەر ئىتتىپاقلىق قانۇنىنىڭ 63-ماددىسىغا خىلاپلىق قىلغان دەپ تۇتۇلۇپ قالسىڭىز قانداق قىلىسىز؟ بەلكىم ئۆزىنى خىتاي پۇقراسى ئەمەس دەپ قارىشى مۇمكىن. كانادا پۇقراسى ھۈسەيىنجان جېلىلنىمۇ خىتاي كانادا پۇقراسى دېمەي، ئېتىراپ قىلماي ئۇنىڭ كانادا پۇقرالىقىنى، خىتاي پۇقراسى دەپ قامىۋەتتى. ئاندىن ھازىرغىچە خىتايدا 400دىن ئارتۇق تۈرك پۇقراسى بار يېتىۋاتقان. ئەسلى ئۇيغۇر، لېكىن تۈرك پۇقراسى بولغان. شۇلارمۇ يېتىۋاتىدۇ. يەنى خىتاي ئۇلارنىڭكى تۈرك پۇقرالىقىنى ئېتىراپ قىلمىدى. خىتاي پۇقراسى دەپ تۇتتى ئەمدى. بۇ قانۇن چىققاندىن كېيىن، مىللەتلەر ئىتتىپاقلىقىنى ئىلگىرى سۈرۈش قانۇنىنىڭ 63-ماددىسىغا ئاساسەن، سىز تېخىمۇ جازالىنىشىڭىز مۇمكىن. بۇ بىرسى. ئىككىنچىسى، بۇ قانۇندا، بۇ قانۇن ئائىلىدىن تارتىپ جەمئىيەتكىچە، شەخستىن تارتىپ بىر يۇرتقىچە تەتبىقلىنىدىغان بىر قانۇنكەن. مەسىلەن، بۇ قانۇن بويىچە جۇڭخۇا مىللىتى ئېڭى دېگەن نەرسىنى بەرپا قىلىش ئائىلىدىكى ئاتا-ئانىنىڭ مەجبۇرىيىتى ئىكەن. بۇ نېمە دېگەن گەپ دېسە، ئۆيدە سىز بالىڭىزغا «بىز ئۇيغۇر» دېسىڭىزمۇ بولمايدۇ دېگەن گەپ بولىدۇ. شۇنداق بولغان چاغدا سىز چەت ئەلدە، يەنى خىتاي پۇقراسى بولۇپ، بالىڭىزغا ئۇيغۇر كىملىكى، ئۇيغۇر مەدەنىيىتىنى ئۆگەتسىڭىزمۇ، 63-ماددىسىغا چۈشىدۇ. سىز مىللەتلەر ئىتتىپاقلىقىغا خىلاپلىق قىلغان بولىسىز. جۇڭخۇا مىللىتى ئېڭىنى بەرپا قىلماي، ئۇيغۇر مىللىتى ئېڭىنى بەرپا قىلغان ھېسابلىنىپ جازالىنىسىز بۇنىڭ. شۇڭا بۇ قانۇن بەك خەتەرلىك بىر قانۇن. بۇ قانۇننىڭ خەتىرى سەۋەبتىن بىر تىبەت قەھرىمان ئۆزىنى ياقتى. ئەمدى بۇ مەسىلە ھەممەيلەننىڭكى ھايات-ماماتى بىلەن مۇناسىۋەتلىك بىر نەرسە. ئابىيام دولقۇن ئاكام دېگەندەك، سىياسەت دېگەن نەرسىدىن يېنىۋالغىلى بولىدۇ. بۇ سىياسەت خاتا بوپتۇ دەپ. لېكىن قانۇن دېگەن نەرسىدىن يېنىۋالماق ئۇنچە ئاسان ئەمەس. شۇڭا مۇشۇ BDTنىڭكى ۋولكەر تۈركنىڭ ئوتتۇرىغا چىقىپ، بۇ قانۇننىڭ ئەمەلدىن قېلىشىنى تەلەپ قىلىشىمۇ بۇ مەسىلىنىڭ نەقەدەر ئېغىرلىقىنى چۈشەندۈرىدۇ ئەمدى. بۇ مەسىلىنىڭ ئېغىرلىقىنى ئالدى بىلەن بىز ئۆزىمىز چۈشىنىشىمىز كېرەك. ئابىيام ھەرىكەتكە ئۆتمەسلىكنىڭ گېپى جىق بولۇندى، ھەرىكەتكە ئۆتمەسلىك سەۋەب ئۆزىمىز جىق چۈشەنمىدۇق بۇ قانۇننى. ئەگەر ئۆزىمىز چۈشىنىپ، بۇ قانۇن 3-ئاينىڭ 12-كۈنى خەلق قۇرۇلتىيىدىن ئۆتكەن چاغدا كىشىلەر چۈشىنىشكە باشلىغان بولسا، ئۇنىڭ 7-ئاينىڭ 1-كۈنى ئىجرا قىلىنىدىغانلىقىنى بىلگەن بولسا، بىراز جىددىيلىك بولغان بولاتتى. بۇنىڭ جىددىيلىك بولمىدى، چۈشەنمىدى. چۈشەنمىگەندىن كېيىن بۇ بىزنىڭ دىققىتىمىز جىددىي ئىشلاردىن ئەمەس، جىددىيەتسىز ئىشلاردىن بولۇپ كېتىۋاتىدۇ ئەمدى. مېنىڭچە بۇنى يەنىلا ياخشى چۈشەندۈرۈش كېرەك. بۇ قانۇننىڭكى ئۇيغۇرچە تەرجىمىسى مېنىڭچە چوقۇم چىقىپ بولدى ۋەتەندە. بۇنىڭ ئۇيغۇرچە تەرجىمىسىنى تارقىتىش كېرەك ئالدى بىلەن. بۇنىڭ، بۇ بىرىنچى قەدەم ئېلىشقا بولىدىغان. ئىككىنچىسى، بۇ بىر قانۇن چىقسا خىتايدا، ئادەتتە ئۇنىڭ ئىجرا قىلىش چارىسىنى چىقىرىدۇ. ھازىر بۇ قانۇندا مۇنداق بىر نەرسە بار. توغرا، مىللەتلەر ئىتتىپاقلىق قانۇنىنىڭ 63-ماددىسىدا چەت ئەللەردە مىللەتلەر ئىتتىپاقلىقىنى بۇزىدىغان، جۇڭخۇا مىللىتى ئورتاق كىملىكىگە دەخلى تەرۇز قىلىدىغان پالان-پۇستانلار جازالىنىدۇ دېگەن بولسا، قانچىلىك جازالىنىدۇ دېگەن نەرسە يوق ئەمدى. بۇنىڭ ئىجرا قىلىش چارىسى چىققان بولسا، ئىجرا قىلىش چارىسىنى قوشۇپ، تەرجىمە قىلىپ، قانۇننىڭكى ماددىسى ماۋۇكەن، بۇنىڭغا خىلاپلىق قىلغانلار مانداق جازالىنىدىكەن دېگەن نەرسىنى خەلقىمىزگە چۈشەندۈرسەك ياخشى. ئاندىن بۇ قانۇن ئىجرا قىلىنغانغا باشلىغاندىن كېيىن، مېنىڭ قارىشىمچە، خىتايدا نېمە بولۇپ كېتىپتۇ؟ بىزنىڭ ماۋۇ ئۇيغۇر ئېلىدە، شەرقىي تۈركىستاندا نېمە بولغىلى تۇرۇپتۇ دېسە، پۇتۇڭخۇا كاۋشى دەيدۇ. ماۋۇ دۆلەت ئورتاق تىلى. ئورتاق تىل. ئورتاق تىلىنى ئىمتىھان بەك ئومۇملىشىپتۇ. ھازىرمۇ شۇ ئىشلار بولغىلى تۇرۇپتۇ. مۇشۇنداق بولغان چاغدا بەلكىم شۇ خىتاي ئورتاق تىلىدىن ئۆتەلمىگەنلەرنىڭكى خىزمىتى دەخلىگە ئۇچرىشى مۇمكىن ئەمدى. بۇنىڭدىن سىرت، بۇ قانۇن ئەگەر نېمىلەرگە تەتبىقلانسا، مەسىلەن، مەكتەپلەرگە تەتبىقلانسا، مەكتەپلەردە ئىشلەۋاتقان ئاخىرقى بىر تۈركۈم ئۇيغۇر ئوقۇتقۇچىلار ئىشتىن ئايرىلىپ قېلىشى مۇمكىن. ئەگەر بۇ قانۇن تېخىمۇ كەڭ دائىرىدە تەتبىقلانسا، ئۇيغۇرلارنىڭكى ئۆيىدە، ھازىرغۇ ئۇيغۇر تىلىنىڭكى ھۆكۈمەت خىزمەت ئورۇنلىرىدا ئىشلىتىلمەيدىغانلىقى ئېنىق. ئىشلەتكەنلەرنىڭ جازالىنىدىغانلىقى ئېنىق. بۇ ھەقتە كىشىلەرنىڭ گۇۋاھلىقىمۇ بار. ئاندىن ئىگىلەنگەن ئۇچۇرلارمۇ بار ئەمدى. لېكىن ئۇيغۇر تىلىنىڭ تېخى ئائىلىلەردە چەكلەنگەنلىكىگە دائىر ھېچقانداق مەلۇمات يوق. لېكىن مۇشۇ قانۇن بويىچە بولغان چاغدا ئۆيدە بالىلارغا جۇڭخۇا مىللىتى ئورتاق ئېڭىنى سىڭدۈرۈش تەلەپ قىلىنغانىكەن، چوقۇم بۇنىڭ نېمىسى خىتاي تىلىنى ئۆگىتىش، خىتاي مەدەنىيىتىنى ئۆگىتىش تەلەپ قىلىنغانغا باراۋەر. ئەنە بۇ خىتاي مىللىتى ئورتاق ئېڭى دېگەننىڭ ئىچىدە شى جىنپىڭنىڭ تەكىتلەۋاتقىنى ئورتاق تىل، ئورتاق مەدەنىيەت، ئورتاق تەۋەلىك تۇيغۇسى، ئورتاق غۇرۇر. بۇ نەرسىلەرنى تەكىتلەۋاتىدۇ. ھەم مۇشۇ پېتى بولغان چاغدا ئائىلىدىمۇ ئاتا-ئانىلارنىڭ بالىلارنى ئۇيغۇر دېيىشى چەكلىنىدۇ دېگەن گەپ ئەمدى. مۇشۇ تەرەپلەرنى ياخشى چۈشىنىش ۋە بۇنى ئوخشىمىغان تىللاردا ياخشى چۈشەندۈرۈش مۇھىم. بۇ چۈشەندۈرۈش ئارقىلىق بىرسى خەلقىمىزنىڭكى بىر جىددىيەت تۇيغۇسى، تەخىرسىزلىك تۇيغۇسى، بىر ھەرىكەت قىلىش تەقەززاسىنى شەكىللەندۈرۈش مۇمكىن. يەنە بىرسى تەرەپتىن، يەنى خەلقئارانىڭ تېخىمۇ دىققىتىنى قوزغاپ، بۇ قانۇننىڭكى ئەمەلدىن قېلىشىنى قولغا كەلتۈرۈش مۇمكىن ئەمدى، ئەگەر تىرىشقان تەقدىردە. ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر، ھۆرمەتلىك كۆرۈرمەنلىرىمىز، بۈگۈنكى سۆھبەت پروگراممىمىز مۇشۇ يەرگىچە بولسۇن. كېيىنكى قېتىملىق سانىمىزغىچە كۆرۈشكىچە ئامان بولۇڭلار. بۈگۈنكى بۇ سۆھبەت پروگراممىمىزنى بەرگەن قىممەتلىك تەكلىپ پىكىرلىرى ۋە مول تەجرىبىلىرى بىلەن تېخىمۇ ئەھمىيەتلىك بولۇشىغا ۋەسىلە بولغان سىزلەرگىمۇ كۆپ مىننەتدارلىقىمنى بىلدۈرىمەن. ئامان بولۇڭلار، ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر. ئاللاغا ئامانەت.